بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کل ویڈیو کائنی آئی، پریشان ہوسو، پریشانی دی ڳالھ کائنی۔ میݙا بیٹا جیڑھا دبئی کنوں آیا ودا ہا، کل اوندی چھٹی دا آخری ݙینہوار ہا۔ میں کل دا ݙینہوار ہوں کوں ݙتے، ہوندے نال وقت بتائے سے۔ تے اڄ دوستیں سمیت رل مل کے اونکوں روانہ کیتے سے اپݨے سفر دے اتے۔ میں ریکویسٹ کریساں کہ دعا منگسو، میݙا بیٹا خیر خیریت نال اپݨی منزل تے پہنچ ونڄے۔ تے جیڑھے وی مسافر ایں ویلے سفر پئے کرن، انہاں دی خیر ہووے۔ اڄ سردی بڑی ہے، سجھ اپݨا چہرہ کائنی ݙکھلایا۔ بوندا باندی ہلکی پھلکی تھوڑی دیر پہلے تک وی تھیندی رہ ڳئی ہے، ہݨ تاں بند تھی ڳئی ہے۔ سردی ٻہوں ہے، اپݨا خیال رکھیا کرو۔ میں اے جنہیں پھلیں دے وچ کھڑاں چا، میں انہیں دی مہک ہی محسوس کریندا کھڑاں۔ تساں ہی محسوس کرو۔ میݙا ہک دوست ہے، اوں آپریٹ کروائے، گردے دے وچ پتھری the issue ہس۔ ہݨ صحت مند ہے اللہ دے حکم دے نال، لیکن ولا ہک دوست ہووݨ دے ناطے میں ریکویسٹ کریساں کہ اوندے واسطے دعا منگو چا۔ او دوست کون ہے؟ اے دوست ہے۔ دوستو، دنیا دے وچ کھنڈے پنڈے واقعات انسان دی اکھ کھولݨ دے واسطے کافی ہوندن۔ ساݙے علاقے دے وچ ہک بندہ ہا جیڑھا نامی گرامی چور ہا، بڑا دھنتر قسم دا چور۔ جیڑھے ݙینہوار اوندے اتے موت آئی ہے، اوندا ساہ نہ نکلدا ہا۔ 10، 12 ݙینہوار اونکوں سکرات لڳی رہ ڳئی ہے۔ 1 کلومیٹر راؤنڈ اباؤٹ they لوگ اوندے منہ وچوں نکلݨ والی خوفناک آوازاں سݨدے ہن۔ ولا کس جیڑھی اے لڳی ہے، دنیا نے ݙٹھے کہ اوندے مرݨ دے بعد اوندی بیوی، مرݨ دے بعد اوندی بیوی بھیک منگدی ہوئی مری ہے۔ اور اوندا ہک بیٹا ہا جیڑھا عقل دا ادھ ہا، یعنی نصف اونکوں عقل شعور ہا، نصف کائنا۔ میں گواہ ہاں کہ اونکوں دوست سݙیندے ہن دل لڳی کرݨ واسطے، شغل کرݨ واسطے۔ شغل کیا ہوندا؟ اونکوں آہدن توں لیٹ، اساں تیکوں نوروزی جتی مریندوں، ہک جتی مارݨ دا 100 روپیہ ݙیسوں تیکوں۔ او شودا لیٹ پوندا، او چھک کے جتی ماریندا ہا، لحظہ او جاہ کوں سہلیندا ہا ٻیٹھا۔ اوندے بعد جیلے درد سہہ ویندا ہا، او آہدا ݙیو 100 روپیہ۔ 100 ݙیندے ہن، آہدا کوئی ٻیا مریندو۔ مطلب اس قسم دی اوں لائف گزاری ہے اور او وی بھیک منگدا رہ ڳئے۔ پچھلے ݙینہہ صحت دی ناسازی دی وجہ او مر ڳئے۔ اوندا ہک قریبی ہمسایہ میں نال ٻیٹھا، میں پچھے سئیں، اوندی قل خوانی کݙاں ہے؟ اوں میں کنے حیران تھی کے پچھے، او مر ڳئے کیا؟ میں کہا جی او مر ڳئے۔ اتنی بے نامی، اتنی گم نامی۔ ہک دفعہ لوگ ݙر کنے تہاݙا راہ چھوڑ ݙیندے ہوون، تہاݙے شر کنے بچݨ واسطے تہاݙا احترام کریندے ہوون، یا ہک او دور کہ تہاݙے گھر دی عزت، تہاݙی بیوی بھیک منگے گلی گلی، بازار بازار، تہاݙا بیٹا بھیک منگے۔ یا 55، 60 سال دی عمر تک ہک وسیب، ہک علاقے دے وچ زندگی گزار کے مرے، تے تہاݙے قریبی ہمسائیں کوں پتہ نہ ہووے تساں مر ڳئے ہو۔ کوئی فائدہ ہے ایسی زندگی دا؟ دوستو، جیڑھے جیڑھے کہیں کوں 100 روپے دی کس لا آسو، گھر آؤ تو تہاݙا 500 دا نقصان تھی پووے۔ ایں ڳالھ کوں سمجھا کرو۔ میݙے عقل مطابق اللہ تبارک و تعالیٰ تہاݙے اتے راضی آ۔ تساں کہیں دا 100 روپیہ کھس آئے ہو، توں تہاکوں 500 روپے دی کس لا کے تے سمجھاوݨ دی کوشش کیتی ہے کہ سمجھ ونڄ۔ 100 کھسیں پرایا، میں تیݙا 500 گم کر ݙتا ہے۔ جیڑھے جیڑھے کہیں کوں کس لا آسو، کہیں کوں نقصان پہنچا آسو اور تہاکوں کجھ نہ تھیوے، اوں جیڑھے ݙرائے کہ اللہ تبارک و تعالیٰ نے تہاݙی رسی دراز کر ݙتی ہے۔ ہݨ تساں ایں دلدل دے وچ، ایں برائی دی گہرائی دے وچ ویسو پئے تے ویسو پئے۔ میں تہاکوں ہک مشہور ڈاکو دا قصہ سݨوینداں۔ حضرت جنید بغدادی رحمۃ اللہ علیہ دے دور دا ڈاکو ہا، بڑا نامی گرامی چھٹیا ہویا ڈاکو۔ چوری ڈاکے دے الزام دے وچ پکڑیج ویندا ہا، 100، 150، 200 کوڑے مارݨ دی سزا ملدی ہئی۔ تاریخ دان لکھدن کہ او 16,000 کوڑے جھلی ودا ہا، چوری نسی چھوڑی، دل نہیں پھریا اوندا۔ حتیٰ کہ ہک ݙینہوار چوری کریندے ہوئے پکڑیا ڳیا تے سزا دے طور دے اتے اوندا ہک ہتھ کٹ ݙتا نے، لیکن او ہک ہتھ دے نال ہی چوری کریندا رہ ڳیا۔ حضرت جنید بغدادی رحمۃ اللہ علیہ نے ہک ݙینہوار تجارت دی غرض نال کجھ کپڑے خرید کیتن، انہیں کوں ڳنڈھڑی بݨا کے گھر رکھے نے کہ سویرے ویساں بازار توں ونڄ وچیساں، چار پیسے منافع تھی پوسی۔ او ڈاکو صاحب چوری کرݨ واسطے جو نکلے، پھردا گھردا حضرت جنید بغدادی رحمۃ اللہ علیہ دے گھر۔ اونکوں پتہ کائنا ہے کیندا گھر ہے۔ ہݨ گھر دے وچ پئے ڳئے، ݙٹھے سی کجھ ساز و سامان ہے، او ڳنڈھڑی دی صورت دے وچ لاتھے تھیا۔ اونکوں چاواں، ہتھ ہک ہے، چاوݨ دی کوشش کریندے، اوندا وزن اتنا ہے کوئی چودی نہیں۔ پریشان تھی کے ڳنڈھڑی نہ چا سڳیوم بلی۔ نکتھے ٻاہروں، ݙٹھے سی صحن دے وچ ہک آدمی اٹھیا ودے۔ او حضرت جنید بغدادی رحمۃ اللہ علیہ ہن، جنہیں دی تہجد دی نماز پڑھݨ the time تھی ڳیا اور او اٹھی کے نماز دی تیاری کریندے ودے ہن۔ ہݨ ڈاکو اے سمجھیندا پئے کہ گھر دا کوئی ملازم ہے، وقتی اٹھے کہ میں گھر دے کوئی کم کار کر گھناں۔ لہذا ڈاکو بلا دھڑک اونکوں نوکر سمجھ کے اوندے نیڑے ڳئے۔ اونکوں آہدے، ݙیکھ میں سوٹا چائی وداں نا، ایندے نال تیکوں مریساں، اگر تیں آواز کیتی یا نہ کیتی۔ آپ چپ کیتی کھڑن تھئے۔ او آہدے، میݙے پچھوں پچھوں آ پیا۔ ہݨ آپ پچھوں ہن، ڈاکو اڳوں ہے، کمرے دے وچ ڳئے، آکھیس ڳنڈھڑی لاتھی ہے جیڑھی، میکوں چوا۔ ڈاکو دے دل دے وچ خیال ہے کہ ملازم میݙے کولوں ݙر ڳئے، میݙے رعب وچ، دبدبے وچ آ ڳئے، لہذا اے ڳنڈھڑی ہݨ میں نہیں چاوݨی، ہینکوں چواوݨی، اے میکوں گھر تک پچا تے ݙیسی۔ حضرت جنید بغدادی رحمۃ اللہ علیہ جیڑھے ڳنڈھڑی چوا، اونکوں سر تے رکھواوݨ پئے، اوں آکھیا، میں نہیں چاوݨی، اے ڳنڈھڑی تیں چاوݨی ہے۔ او ڳنڈھڑی آپ دے سر دے اتے، آکھے، ڄل ہݨ تیکوں میں جتھوں جتھوں ݙساں ڄل پیا۔ حتیٰ کہ ڳنڈھڑی دا وزن اتنی آ کہ آپ دی سانس اکھڑ ڳئی ہے اور آپ تھک شدید پئن۔ جیڑھے ویلے تھوڑا جہاں انہیں دی ٹرݨ دی رفتار کم تھیندی ہئی، او بدبخت لکڑی نال آپ کوں مریندا ہا کہ ݙینہہ تھیوݨ والا ہے، اپݨی رفتار تیز کر، اساں وقت کنے پہلے، ݙینہہ تھیوݨ کنے پہلے اپݨے گھر پڄ ونڄوں۔ آپ جیویں تیویں کر کے ڳنڈھڑی اوندے گھر پہنچائی ہے۔ اوں آکھیے، ݙسیسیں ونڄ کہیں کوں، تاں مریساں ہی، ݙسیں کہیں کوں نہ۔ آپ چپ کر کے واپس ول آئے۔ ݙینہہ جو تھئے، ڈاکو کوں خیال پیا آندے کہ اگر چور ڳئے، ایہو ملازم میݙے کولوں ݙر ڳئے، تے ایں کہیں کوں کائنا ونڄ ݙسیا ہوسی۔ اگر ونڄ کے ݙسیسی، تاں میکوں ونڄ کے ݙیکھݨا چاہیدا ہے۔ لوکیں دا ہجوم ہوسی، اکٹھ ہوسن، سوچاں صلاحاں تھیندیاں پیاں ہوسن، کیا کروں، کیا نہ کروں۔ ڈاکو صاحب نکل پئے۔ جلے اوں گھر دے کولوں آئے، ݙٹھے سی کہ قطار در قطار لوگ ویندے پن اوں گھر دے وچ۔ لوگ ݙیکھݨ کنے، حلیے اور مشابہت کنے اللہ دے نیک لوگ، پرہیزگار لوگ لڳدن۔ ہݨ ڈاکو کوں ہک خیال دل دے وچ آندا پئے کہ شاید ملازم نے چوری دا ݙس ݙتے، لوک ہیں واسطے انہاں دے گھر ویندے پن۔ ہک آدمی نال کھڑا، ڈاکو پچھے کہ یار اے کون لوک ہن، کتھاں ویندے پن؟ اوں بندے نے ݙسایا کہ تیکوں پتہ کائنی اے کیندا گھر ہے؟ اوں آکھیا میکوں پتہ کائنی۔ اوں آکھیا ایں وقت دے کامل ولی حضرت جنید بغدادی رحمۃ اللہ علیہ دا گھر ہے، اور اتھاں ݙینہہ سارا ہر روز لوک ایویں آندن، فیض حاصل کریندن، اپݨے واسطے دعائیں کرویندن۔ اے کوئی اڄ دا معمول نہیں۔ ہݨ جیڑھے ویلے اللہ دل بدلیندے، ڈاکو کوں خیال آ ڳئے، میں کیوں نہ ولی دی زیارت کیتی ونڄاں۔ اوں بندے کوں آہدے، یار میں نمی ڄاݨدا انہیں کوں، توں میݙے نال ڄل، میکوں ہیں ولی اللہ دی زیارت کروا چا۔ ڈاکو، او بندہ آہدے، آ میݙے پچھوں۔ ہݨ او بندہ اڳوں ہے، ڈاکو پچھوں ہے، اپݨا ہتھ چادر لکائی ودے کہ ہتھ کپیا ہویا ݙیکھ کے کوئی سنڄاݨ نہ گھنے۔ چہرے کوں تھوڑا جیہاں ڈھانپ گھدے سی کہ ملازم جیڑھا ہا، او میکوں ݙیکھ کریں سنڄاݨ نہ گھنے۔ بندیاں دی قطار ہے، ٹردا ویندے۔ ݙیکھ کے ڈاکو دے پیریں چوں زمین نکل ڳئی ہے، جیڑھے ویلے ݙٹھے سی، اے تاں اوہو بندہ چڑھیا ٻیٹھے، ݙیکھو رات میں لکڑی وی مریندا رہ ڳیاں، چوری وی ہوندی کیتی ہم، سامان ہی ہوں کنوں گھر پچوایا میں۔ مسند دے اتے تاں اوہو آدمی چڑھیا ٻیٹھے۔ خیر، جیڑھے ویلے قریب پہنچے، سدھا پیریں دے وچ زپ۔ سائیں میکوں معاف کر ݙیو، سائیں میکوں معاف کر ݙیو۔ ہݨ اللہ دے ولی نے دل دا حال ڄاݨدے، اونکوں ہولے ہولے کن دے وچ پئے آہدن، بابا میں تاں تیݙا کہیں کوں کائنی ݙسیا۔ اوں آکھیا سی، بے شک سارے مجمع اچ اعلان کر ݙیو، لیکن مہربانی فرماؤ، میݙے حق اچ دعا کرو، میݙے مصیبت کنے جان چھڑواؤ۔ میکوں کوڑے لڳن، ہزاریں دی تعداد اچ میں کوڑے جھلی وداں۔ میݙا سزا دے طور تے ہتھ کٹیج ڳئے، لیکن میݙا دل نہیں ولیا۔ تساں میکوں اپݨی غلامی اچ رکھ گھنو، میں تہاݙی خدمت کریساں، اتھیں ٻیٹھا رہساں۔ میݙی اللہ توبہ قبول کریسی، تساں میݙے حق اچ دعا چا کرو۔ آپ نے دعا منگوائی ہے اور اونکوں اپݨی خدمت گزاریں دے وچ رکھے نے۔ اور اوندی سچی اور کھری توبہ کوں ݙیہدے ہوئے بغداد دے اوں نامور ڈاکو کوں حضرت جنید بغدادی رحمۃ اللہ علیہ نے اپݨی خلافت عطا کیتی ہے، خلیفہ بݨائے نے اپݨا۔ میں ریکویسٹ کریساں، کہاݨی سݨاوݨ دا مقصد اے ہا کہ جیڑھے ویلے کوئی مصیبت، کوئی غلطی، کوئی کوتاہی، کوئی گمراہی تہاݙا پیچھا نہ پئی چھڑیندی ہووے، اللہ دے نیک بندے نال رجوع کیتا کرو۔ شاعر مشرق حضرت علامہ محمد اقبال رحمۃ اللہ علیہ نے فرمائے، نگاہ مرد مومن سے بدل جاتی ہیں تقدیریں۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے، بشرط زندگی ملسوں نویں ویڈیو دے وچ۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔